بريا سكايبي أحمد محمد روجنامة فانج حلبي بشداري بولتنا مدبة أحمد دما وباشبة شخواهن بشاندية باكورو روشلات سورية وبري خوا دابو شامي وجفينجي دشو باند گر أمجي خالا هری داوی دست بکن یا امبیجن دانینا دمکه جبو جوینا دویمین آهر دو شاندین هم دستلاتا شامی هم شاندا باکور و روشلات سوریه گلو لحف کرن چه بویه بکنگی و جوینا دویمین دنافبرا هر دو شاندان دبیل دارخستن شبرگو هاتی را کاندن گود نزیکترین دم دل لحف کرن هاتی کرن جوین وره چه کرن يعني راست يك جخالي دنابا داخلية عربشت جاليري دسلاتا نونر دسلاتا شامية جيش من حاضر وهمشي نونر مقبول لكن سوري أو مبلسترين دم بيش ده كاربن الهودو رونن بويناب جريداي ما فكرنا قوميتي أشبرون تدمكي زلال بروج ينجي بديرو كم كاربن بحثينا بكر حيانا مشتكي لناتي أصلا نركوتي جرا كم بلاس الهودو رون بيجو أنا ولزبونا قلبدور رون شيء تمعنا جرك لزبونا قوميتا بتشكرنا قوميتا أجرنا تشكرن دي ساجي بنقاش بروفر يعني بتشتكي تكمل براتيكي وتشتكي تكنيكي تقنية دي سروي عادي دس بيبكر حد علي بهدورة مينا لدفج بينه ده كما بلكي دناوا في مهد دروجي بشامة ده بيت متارخستن أو جبرجة باكور رجلات سوري نونري وانا ديار كرنج قوميتي واني حما بشي باكور رجلات سوري على قدرتك سوريا بشتي على قدرتك اف قوميتي وانا حاضر ان شاء الله اولكاريا هم برين دبه بيجن قوميتي اولهي چی دالی تندرستی دبه چی دالی پرورده دبه چی دالی جواکی شهرداری دبه چی ملی تندرستی وان دبه یعنی همه قوميتي باكور رجلات سوري حاضر نشبر به کیجی ناتنه چندره قوميتي دستلات شامی حاضر ببین ایدیف قوميتي دست بجوین خوی جب هفدور بکن و نبرا برا خود دیار کنه جوین تنه هفدو ناس کرن هفدو مجی هفدو فهم کرن و کحر علیه بجموع علیه دن چید فکره جالي ورال شيء بله باشا احمد تبحثا كوميتين دانستاندنه كر جوهر امبيجن بشك يانجي هر آليك وكمل پرورديه كوميتيا پرورديه هاتيا افاكرن للبنده يدن دسلاتا شامينه لدجفين ده وقت ما بحث كر سر چار خالان لهفكرن چه بويا او جي افاكرنا كوميتيا که شوپاندنا جيب جي کرنا پیمانا ده آداره بو گلو او كوميتا وي بچرنگي با وي چند کسان پیک بي گلو مانه ده كوميتا هنه يانجي دشان دهنه لگل هفد جفن گلو كوميتيا دن ورا افاكرن وي كاري ويا بشوپين وي بچرنگي بهنك زلال بون هون بدن تماشا فارغ كوميتا نجبو شوپاندنا جيب جي کرنا خالين قد امبيجن مذاكرنا نبارك في المدارج اجتياز سوريا ديمقراطيك واحمد الشارع دي بيكات نقوم تاكي كبيره بأفكارنا نرى مكون رجلات سوريا هنا ارشان دايا وناش حفت كساد واصلي ميساني هاتو ديار كرن لمخا من حياه بري حفتيه كيجي نه يا صلاه الشامي نرى واحد حاضر كرن ايج ديالوجي نرى مكون رجلات سوريا بكنو بيكانينا وخالين اتفاق ده آداره بين هذا ليش بيني بوجرك حردو عالی او چاردیریا قومیتا بکن قومیتی پراتیک لسر روی عرضه کار بکن دانو سندری خواه بکن یعنی کسین اسپوره به مجاره بین راست و راست مثلا بجن اگر مجاره پرورده بین دسته پرورده یا باکور روجلات سوری و همشی وزارت پرورده یا دستلات شامه اینجا خوانه بفدو رون سیستم که ببینن به چاوادگارن مؤسسات خواه تبني ناوا هبدو بكم بري برنامج به چاوه تمثيل کرنا باکور روجلات سوری و ناوا شامه دی چاوه تمثيل کرنا دسلات شامه ناوا سازی پرورده ده باکور روجلات سوری دوی چه برانچ سبب پیشروج در مکوه بچرنگی باشه احمد تبحث خاله پرورده کر قوميتين تكنيكيين قوميتين وإيدي أو بخوي بين جم هبدو أفشان دا يقدو چوبو شامه ونونرين شامه إيقل هفرو نشتن أمانا وكم بيجن سيوانا قشتي يا مشي كتشي كرنينه لين بن وانار قوميتين شاغي هنا في قوميتنا والهفرون والسيستم كي خود در بخن ويتشاو تبني افتو بن ويتشاو بيشاروج بهره فار بكن ويفحدوا اني وقت شافدير بالمسار باشا احمد پرورده بحث كشور خالق جاي بله مخصص بناك مينات مثلا دبلي دتر دي شهرداريه عجبا يك شهرداري وتشاو كانوا خبط الفاهم بده شهرداري
به شارداری گشتی پارێزگای سووریە وێ چاوا گرێدایی بێ و وەزارەتە شارداریە چاوا گرێدایی بێ تەنێ سەر ئاستا خزمەتگوزاری وانادۆی شارداری بدن مەشاندنیانژی سیستەمێکی خسرونا باشا احمد مخواست از تایبەت سەرخالا پەروەردەیە ئەمە ڕاوەستن ji ber got di hevdîtina doda yan jî di civîna doda li ser milê perwerdeyê nîqaş hat kirin. Taybet got beriya niha jî nîqaş di navbera em bêjin desteya perwerdeya Rêveberiya Xweser û Wezareta Perwerdeya Desthilatê Şamî û navbera wan de UNICEF hebû ji bo ezmûnên xwendekarên Rifê neh û duwazdan ên li Herêma Bakur û Rojhilatê Sûriyê bû. Piştî wêna Wezareta Desthilatê Şamê ya perwerdeyê bixwe nema bersivda ji bo van ezmûnan. Gelo hûn dikarin agahiyên zelal bidin got wê xwendekarên Bakur û Rojhilatê Sûriyê li herêmên xwe ezmûnên xwe derbas bikin? Li hevkirin li ser vê yekê hatî kirin. Vêna gereken vê zelal bikin yani desteya perwerdeya Rêveberiya Xweser Bakur Rojhilatê Sûrî kemasî nexist mesela yekser berê xwe dan Şamê da dikare ser mijara ezmûna şagird û ev raşên giberê sîstema behs li Herêmê Bakur Rojhilatê Sûrî dihat dayîn wêna çareser bikin. Lê mixabin Desthilatê Şamê di rêya desteya xwe perwerder ew proje ew şêwazê pêşkêşkirina wa ezmûna yek Bakur Rojhilatê Sûrî pêşkêş kirbû red kirbû nedixwast di rêya Wezareta wênî perwerderê çareser bibe ew jî wek kaxezekî zextê ser Rêveberiya Xweser di destê xwe diştî û heyetê ev civîna li Şamê bên darxistin navbera her du aliyek nûnerên Bakur Rojhilatê Sûrî û Desthilatê Şamê ev agahî bi xwe ji hundirê Wezareta Desthilatê Şamê bi xwe مگرتن هم جیج دسته پرورده یا باکور رجلاتی سوری که خواستن و کاغذ کی زاپل سرگری باکور رجلاتی سوری سر دسته پرورده سر رێڤەبەریya خۆسەر بدن بکارارین دو دما دیجبینه ده بحث به مجاره هات کرن و خاله که جناب داخلوانی هر پشت کرن گو گرک بلستری دم دستلات شامل تایبت یعنی دسته وینی پرورده داخلانی که دیگه چارچوبه بده به او شاگرد Bakur Rojhilatê Sûriyê branş sîstema behs dixwandin berî ketina sîstema behs wê ku derî karibin ezmûnê xwe pêşkêş bikin menerî ji aliyê Desthilatê Şamê bijînik nermû divî milî de hebû di nava civînê de got bêguman em ê desterîn dem li ser bisekirin ew jî li ser vextê wat bûne kam dema pêş demê binerin eceba wê rastî wê li herêmê xwe ev şagird ezmûnê xwe pêşkêş bikin ya na Ehmed dema me ber bi dawiyê veçûye yani ama zelal de derbarê perwerde û ezmûna de negotin wê kes li herêmê xwe ezmûnê xwe pêşkêş bikin. Lê wê daxuyanî were daye. Perwerder bêjin bi lesterîn dem gerek li ser bêsek bikin. Başa. Ehmed dema ber bi dawiyê veçûye pirsa dawî bi kurtasî di yek deqeyê de ji bo dosya koçberan taybet vegera koçberên herêmên dagirkirî hem di nav de yên di kampa holê de jî weke em bêjin herêmên Efrîn Serêkaniyê û Girêspî demek hatiye diyarkirin ji bo vegera van koçberan wê garantî çi be li hevkirin li ser vê yekê çêbûye gelo wê dagirkeriya Türk li ser herêmên dagirkirî taybet bi dawî bibe bi kurtasî. Tenê kiş hatin guftûgokirin ama tê gihîştina encamekê di vê dosya vegera koçbera wana de derneket kurê di xala wana de jî zelal bû di hevpeyvana wanî civakî de gibilesterîn dem gerek yani bilez karibin li ser mesela vegera koçberan kar bikin bi giştî koçberên Sûrî bi taybet ûlobnav nekirin koçberê Efrîniya Serêkaniyê Girêspî yan jê kampa Hûrê bi giştî di nava daxuyaniya xwe bi koçber bilesterîn dem gerek vegerin herêmê xwe lê bêguman ew mijar jî zêde guftûgo nakirin nîqaşkirin ji ber bi mijara komîta ve girêdayî yek komîteyekê vê avakirin jî komîta vegera koçberayê koçberên Sûrî li kîja deverê dibin wê çawa vegerin herêmê xwe şiklê rêveberina wa herêma wê bi çi rengî be wê çilo bi çi rengî vegerîn nûrê herêmê ew ji komîtakî wênî cuda wê bê derxistin hem ji aliyê Rêveberiya Xweser ve hem jî ji aliyê Desthilatê Şamê ve ew komîte dema derketî dî karê pratikî û karê teknîkî duê demê bê de wê dest pê bike. Başa gelek spas rojnamavan Ehmed Mihemed ji bajarê Helebê bi rêya Skype hûn beşdarî vê bultenê bûn. Spas ji bo agahiyên we bi me re parve kirin.